علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اڄ 28 مارچ ہے تے 28 مارچ دا میلہ تہاݙے نال اساں شیئر کریندے پئے سے اور لوگیں نال وی ملدے سے، ماحول وی سارا تہاکوں ݙکھیندے سے۔ خوش ہو، فٹ ہو؟ کتھوں آیا ودیں؟ تھہو دا۔ میلے دی کیا پوزیشن ہے ہݨ؟ میلہ جمعرات لڳسی نہ لڳسی؟ لڳسی۔ چلو ماشاءاللہ۔ آؤ استاد جی، کیا حال چال ہے تیرا؟ روح افزا وکدا پئے؟ کیویں وے میلے دی پوزیشن؟ میلے دی پوزیشن صحیح، بس ہݨ ڈاؤن تھی ڳئی ہے۔ اچھا، اے جمعرات بھریندی پئی ہے کوئی نا؟ انشاءاللہ ارادہ تاں ہے بھریسی۔ ایندے بعد ولا ہے ہی پچھے بس۔ بس چھٹی۔ کتھوں آئے ودو؟ اساں آئے ودے مظفر گڑھ سے۔ ماشاءاللہ، میلہ چنڳا ݙٹھی؟ اللہ دا شکر ہے، میں بالکل فٹ گزرے۔ چلو شکر۔ قدرا ڈھول سݨا، چس چمدرا ہے۔ حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیریت ہے؟ کتھوں آئے ہو؟ راولپنڈی۔ راولپنڈی توں۔ میلہ کیویں لڳدا پئے؟ ماحول اتھوں دا؟ یس ہے۔ کݙݨ آئے ہو؟ اڄ۔ اڄ آئے ہو؟ کتنا ݙینہہ رہسو اتھاں؟ ہاں؟ کتنا دن رہو گے یہاں؟ بس آج چلے۔ واپسی ہے؟ اور بابا خیریت ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ میلہ کیویں لڳدا پئے؟ انجوائے کریندے پیو؟ زیارت کیتی ہے سخی دی؟ ماشاءاللہ۔ ہاں ݙاݙا، کیا حال چال ہے تیرا؟ اللہ، بسم اللہ جناب۔ ٹھیک ہو، خیریت ہے؟ شکر اللہ پاک۔ کتھوں آئے ہو ݙاݙا؟ سرگودھا۔ سرگودھا۔ میلہ کیویں انجوائے کریندے؟ کیا بات ہے، مزے مزے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جواناں دی خدمت کریندا پئی ہاں۔ جوان گلاس کیویں؟ ہاں، ٹھڈے ٹھار پلیا، دل بہار پلیا، تے ولا بھر کے ݙتی آ۔ ہاں۔ سݨا کوئی تیرا میلے تے روزی پاݨی چنڳا بݨ ڳئے؟ الحمدللہ، عمران دی دعا ہے، ہر شے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او ݙسیندے پئن کہ جیڑھی جمعرات آندی پئی ہے، آوݨ والی جمعرات تے میلہ زور دا لڳسی، رش ہوسی۔ جیڑھے دوست آوݨ چاہن، جمعرات دا آون، ٹک ٹکا دا میلہ ہوسی۔ اور جمعرات دے بعد پچھے میلے دی تھیندی وی اینڈ پئی ہے۔ ایویں نا بھائی جان؟ ہاں جی، ہاں جی۔ کتھوں آئے ہو تساں؟ اسی فیصل آباد۔ فیصل آباد۔ ہݨ فیصل آباد توں آئے اسی۔ ماشاءاللہ، ہاں جی۔ کیویں لڳدا پئے میلہ؟ ماشاءاللہ، سوہݨا لڳ رہیا۔ سخی دی زیارت کیتی ہے؟ ہاں۔ منتاں ݙتیاں نا؟ ہاں، سارا کجھ۔ کݙݨ آئے ہو؟ ہاں، بندہ کتھے دا لڳدا پئے تینوں؟ پتہ تیکوں پتہ ہوسی، اے وی۔ مینوں آپ نہیں پتہ اتھے لمبا۔ مرچاں پہاڑ دیاں، جگر چوں خون آندے۔ چوٹاں لڳیاں یار دیاں۔ لاغر دے ڈھولکے تئیں ایویں درد ݙیندا راہسیں۔ نت دے صاحب کولوں سوہݨا ستیندا راہسیں۔ بھی روتی ہے، تمہارے پاس تو پھول ہے، رونا تو ہم کو چاہیے، ہمارا محبوب دور ہے۔ دور۔ کیوں رولا پایا ہویا ہے بھائی؟ ٹھیک، خیریت، فٹ؟ زبردست بھائی، زبردست۔ ماشاءاللہ، کتھوں آئے ودو؟ ساہیوال، ساہیوال۔ ساہیوال۔ میلہ انجوائے کریندے پیو؟ میلہ؟ بہت زبردست، بہت ماحول ہے۔ ماشاءاللہ۔ جی، کیا حال چال ہے؟ کھیرے لئی پئی ہیں؟ وکدے پئے نا؟ اچھا، کھیرے دے کوئی فائدے ݙس، کیا فائدہ ہے؟ سارے فائدے۔ نہ، ہک فائدہ ݙس توں۔ ٹھڈا ہے۔ ہائے ہائے۔ واہ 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 واہ۔ ہاں، کتنا ݙینہوار بݨا ویندی انہیں کھیریاں کنے؟ الحمدللہ، ترے تھی ویندی۔ مقصد ہے حق حلال دا روزی مل ویندے۔ بالکل، بالکل۔ ہر کا ویڈیو کوں پورا واچ کیتا کرو، کمنٹ وی کیتے کرو، تہاݙے واسطے ویڈیو بݨیندے سے۔ محنت دے نال ویڈیو بݨاوݨ ہک ٻہوں وݙا سارا مسئلہ ہوندے، ہر بندے نال متھا مارݨا پوندے، ہر بندہ ویڈیو بݨاوݨ ہی نہیں ݙیندا۔ ویڈیو بݨاوݨ واسطے ٻہوں، تہاکوں پتہ ہے ول یار۔ او میلے دی جے اینڈ جلے تھیوے، واپسی تے ہووے تے لوگ زیادہ تر شاپنگ کریندن، کیونکہ ہݨ ݙیہاڑے آخری ہن، لوگ نکلدے پئن اپݨی شاپنگ دا سامان، جیویں تھی ڳئے سی سخی دے ٻیر تھی ڳئے، سخی دی مٹی تھی ڳئی، ول پنیر تھی ڳئی، ایہو ایہو جیہاں چیزاں جیڑھیاں ہن اتھوں لوگ گھن کے ویندن اپݨے گاؤں دے وچ۔ او ول جیڑھے گاؤں والے لوگ ہوندن، پنڈ والے، انہیں کوں گفٹ ݙیندن۔ اور میں تہاکوں اے ݙکھینداں کہ اتھاں کیڑھی کیڑھی چیز دی شاپنگ کریندے پئن، کہ پنجابی لوگ اتھوں کیا کیا چیزاں گھن کے۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، فٹ ہو؟ خیر ہے۔ بوٹی ساکوں اے ݙسیسیں جیڑھے پنجابی لوگ اتھوں واپسی تے ویندن شاپنگ واسطے، کیڑھیاں کیڑھیاں چیزاں سخی دیاں گھن کے ویندن؟ اتھاں بھائیاں جیڑھے پنجابی شاپنگ کر کے واپسی ویندے تے ترے آئٹم تاں مشہور ہن۔ جی۔ سرکار دے مکھانے، خاک شفا سرکار دا، اے جنہاں ڈوڈا پنیر۔ ماشاءاللہ۔ ترے آئٹم ٻیر نال۔ یعنی کہ مٹی، ٻیر، پنیر تے اپݨا مکھانے سرکار دے۔ اساں سرائیکی آدھے لاچی دانے، ہاں، ہاں۔ پنجابی دی ٻولی ہے مکھانے۔ مکھانے، یعنی کہ لاچی دانے، مٹی، ٻیر تے پنیر۔ جی ہاں۔ اے چیزاں اولا گھن کے اپݨے گفٹ دے ذریعے۔ اپݨے علاقے ونڄ کے، اپݨے فیملی کوں، اپݨے رشتہ داریں کوں ونڄ کے تقسیم کرنا لنگر سرکار۔ کے ݙتی آ؟ 10 روپے، ٹھنڈا ٹھارے، 10 دا گلاس۔ گرمی دا تحفہ ہے جوانے کوں رجا۔ آوے شربت دا گلاس، 10 روپے، 10 روپے۔ واہ، واہ، واہ۔ 10 دا گلاس، 10 دا گلاس۔ ݙیو ماما، سٹرابری دا حال ماما۔ شکر ہے مالک دا، ݙوائی بازوں۔ سٹرابری وکدی پئی ہے؟ ماشاءاللہ۔ واہ، واہ۔ امید کروں اے ویڈیو میری پسند ہوسی، پسند آوے تاں یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر کے نال گھنٹی دے بٹن کوں وی پریس کریسو۔ انشاءاللہ ول کل والی ویڈیو دے وچ تہاݙے نال حاضر تھیسوں اور کمنٹ چنڳے چنڳے لازمی کریسو۔ شکریہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہی خیر ہے؟ میلہ ݙیکھݨ آیا ودیں؟ جی ہاں سر، آئے ودن، دوست ہن لاہور کنے پنجابی۔ اچھا۔ میں کوں میلہ ݙکھالوں، چکر چکر لواؤں۔ ماشاءاللہ۔ کݙاں آئے نے پنجابی دوست؟ آئے سویر تے ودن۔ اچھا۔ اتھاں ہݨ آن پڄن۔ پہلے ڳئے نے سیون شریف، کوٹ مٹھݨ، ݙہیں کنے واپس۔ تساں میلہ انجوائے کیتے یا اتھاں ہی پہلے انہاں کوں؟ ہݨ کریسوں انہاں دے کٹھے انشاءاللہ۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ بس شکر اللہ پاک۔ کتھوں آئے ہو؟ بھائی لاہوروں آئے۔ کیویں گزریا سفر تہاݙا؟ بہت اچھا گزریا۔ ماشاءاللہ۔ زیارت کیتی ہے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کݙاں واپسی ہے والا؟ ہاں، اڄ شام کی۔ اڄ شام کوں؟ ہاں جی۔ اچھا، اور خیریت ہے؟ بس شکر اللہ۔ کیا نام ہے بھائی جان؟ معروف بھٹی۔ جی؟ معروف بھٹی۔ کیا نام؟ معروف بھٹی۔ معروف پٹی؟ جی، بھٹی۔ اچھا، بھٹی۔